ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيىمىزنىڭ داۋامى بۈگۈن چىسلاغا 2022-يىل 7-ئاينىڭ 29-كۈنى. ئەندىلىكتىكى خەۋەر مۇنداق، ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. جىددىي خەۋەر. نەنسى پېلوسى 29-كۈنى ئاسىياغا زىيارەتكە بارىدۇ. قىسقا ۋاقىت تەيۋەننى زىيارەت قىلىش بېكىتىلدى. ياكى قىسقا ۋاقىتتىن كېيىن تەيۋەننى زىيارەت قىلىش بېكىتىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا رادىيو تېلېۋىزىيە شىركىتى ئاخبارات تورى 28-كۈنى خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى 29-كۈنى ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ ئاسىياغا زىيارەتكە بارىدۇ. بىر ئاسىياغا زىيارەتكە بارىدۇ. بەلگىلىمە بويىچە ياپونىيە، كورېيە، مالايسىيا ۋە سىنگاپور قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلىدۇ. نۆۋەتتە تەيۋەننى قىسقا ۋاقىت ئىچىدە، تەيۋەننى زىيارەت قىلىش قىسقا ۋاقىت ئىچىدە بەلگىلىنىدۇ، دەپ كۆرسىتىلدى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىق خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. MBC خەۋەرلىرى تېلېۋىزىيەسىنىڭ ئىككى نەپەر خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل ئېلىپ كۆرسىتىشىچە، نەنسى پېلوسى 29-كۈنى ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ ئاسىياغا زىيارەتكە بار. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى دۆلەت مەجلىسى نوپۇزلۇق بىر نەچچە نەپەر دۆلەت مەجلىسى ئەزالىرىنى ۋەكىللەر ئۆمىكىگە قاتنىشىشقا تەكلىپ قىلدى. ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى مەكس قاتارلىقلار. تەيۋەن تەرەپتىن مەمۇرىي پالاتا باشلىقى سۇ جىنچاڭ 27-كۈنى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىنى قالتىس قارشى ئالىمىز دەپ كۆرسەتتى. ئۆمەككە قاتنىشىدىغانلار تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى مەكس، ئاۋام پالاتا ئەزاسى. نەنسى پېلوسىنىڭ ئىشخانىسى بىخەتەرلىكنى نەزەردە تۇتۇپ، بۇ توغرىدا گەپ قىلىشنى خالىمىدى. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋەن ياپونىيە پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان پارلامېنت ئەزالىرىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىش ئۆمىكى بىلەن كۆرۈشتى. ياپونىيە تەيۋەن ھەمكارلىشىپ، ھىندى تىنچ ئوكياننىڭ تىنچلىقىنى قوغداشنى تەكىتلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 7-ئاينىڭ 28-كۈنى مۇنداق كۆرسەتتى. تەيۋەننى قوغداش، تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداش بولۇپلا قالماستىن، تەيۋەن بىرىنچى سەپ بولۇپ، ئەڭ ئالدىنقى سەپتە تۇرغانلىقى ئۈچۈندۇر. ياپونىيە قاتارلىق دېموكراتىك شېرىكلىرىمىز بىلەن مۇناسىۋىتىمىزنى چوڭقۇرلاشتۇرۇپ، ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىنى ئورتاق قوغدايمىز. ياپونىيە پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان تەيۋەننى زىيارەت قىلىش ئۆمىكىنىڭ ئەزالىرى شى پو ماۋدىن باشقا، قوغدىنىش ۋازارىتىنىڭ سابىق نازىرى جىن تيەن جىنيى، ياپونىيە قوغدىنىش نازارىتىنىڭ سابىق مۇئاۋىن نازىرى جاڭ داۋ شاۋ جيو، جاڭ داۋ شيو. شۇنداقلا ياپونىيە كېڭەش پالاتاسى ئومۇمىي ئىشلار كومىتېتىنىڭ باشلىقى چېڭ شۈيگۈي، باشلىقى چېڭ شۈيگۈيجى. بۇ تۆت نەپەر ياپونىيە پارلامېنت ئەزالىرىدىن، پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ياپونىيە دۆلەت ئەزالىرى، بۇ تۆت نەپەر ئەزا پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ياپونىيە دۆلەت بىخەتەرلىك گۇرۇپپىسىنىڭ، يەنى ياپونىيەنىڭ بىخەتەرلىكىنى ئويلىنىش ۋە كاپالەت قىلىش كومىتېتىنىڭ ئەزالىرى ئىدى. دېمەك، نازۇك ئورگاندا ئىشلەيدىغان ئادەملەر، ئۇنىڭ ئۈستىگە ئىككى نەپەر ھەربىي ئادەملەر. مۇشۇ رادىيوغا پىكىر بەرسەك يەتكۈزۈپ قويىدىغان ئادەم بولسا، بۇ ياپونىيە باشقا بىر چەت ئەل مىللەت، جۇڭگوغا نىسبەتەن ئېيتقاندا باشقا بىر مىللەت. بۇلارنىڭ ئىسمىنى خىتايچە ئىپادىلەپ جۈمەي، ئىنگلىزچە يېزىپ قويساڭ بولىدۇ. يېنىغا بۇ سېنىڭ مەدەنىيەتلىك ئادەم ئىكەنلىكىڭنى، ئاخبارات ساھەسىدە مەدەنىيەتلىك سەۋىيەدە ئىشلەيدىغان ئادەم ئىكەنلىكىڭنى ئىسپاتلاپ بېرىدۇ. ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئىشلەۋاتقان خىتايلارغا دەيدىغىنىم شۇكى، سېنىڭ مەدەنىيەت سەۋىيەڭنى مۇشۇنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ياپونىيە چەت ئەل مىللىتى، باشقا بىر مىللەت، ئۇ خىتاي ئەمەس. نېمىشقا بۇلارنىڭ ئىسمىنى جىنجىڭ، بىنجىڭ، چىرايلىقچە ئىنگلىزچە ئىپادىلەپ قويساڭ بولمامدۇ، رادىيو، ھەي.